ترائے جہیں ہن جتھاں میں محمد تہاکوں لبھساں۔ جے اگر سر نہ لݙے تے سبحان اللہ کرو تاں تساں پکائی ونڄو جو یار سرکار دی وفا کیا ہے اساݙے نال، تے کتھاں محبوب ٹکرݨے۔ سوہݨا کتھاں ہوسو؟ فرمائے نے پہلے پہلے حوض کوثر تے ݙکھیجو، میں محمد پیالے بھر بھر حوض کوثر دے 30 امت کوں کھڑا پلیندا ہوساں۔ عاشقو، جے اگر ابا شفقت کریندے ہوئے، ابے کوں پاݨی چا پلاوے، پتر کوں پاݨی چا پلاوے، ابا کتنی خوش تھی پوندے۔ تے یارو، جتھاں کل نبیاں دا امام ہوسے تے امت کوں کٹورے بھر بھر تے پلیندا کھڑا ہوسے، خوش تھیسے امت یا کائنا؟ تے سرکار فرماون، ہاویں تاں میݙا دیوانہ، ہاویں تاں میݙے کلمے پڑھݨ آلا۔ اے 3، 3 کلو دا موبائل چئی ودا رہندا ہاویں، اے ہک ادھی شارک دی ݙاڑھی باری لڳدی ہاوی۔ میں محمد دی سنت نہ رکھیندا ہاویں، ایمان نال آکھاں ول پھکے تھیسوں یا کائنا تھیسوں؟ تے خدا دی قسم، جیڑھا جیندے منہ تے سنت سرکار ہوسے، جݙاں پڄسے راضی مدینے دا تاجدار ہوسے، ݙوہیں جہانیں عاشق دا ٻیڑا پار ہوسے۔ فرمائے نے یا تاں حوض کوثر تے ڳولیجو، اتھ نہ لبھاں ول میزان تے ڳولیجو۔ سئیں اتھ کیا کم ہوسے؟ فرمائے نے اتھاں عاشقیں دیاں نیکیاں تلویندا کھڑا ہوساں، جیندیاں نیکیاں گھٹ ہوسن، آپوں نیکیاں رلیندا کھڑا ہوساں۔ حضور سئیں دے رنگے ہوئے، حضور فرمیندن، قیامت آلے ݙیہاڑے ہک بندہ ہوسے، جیندے عمل جو تلسن، نیکیاں تھوڑیاں ہوسن تے گناہ زیادہ ہوسن۔ ول حکم ݙیسے جو گھن ونڄو اینکوں دوزخ ݙے۔ فرشتے ونڄݨ پوسن تے حضرت ابا آدم سئیں جو ݙیکھسن تے اولاد جو ہیسے انہیں دی، ولا برداشت کائنا تھیسنے، ولا سوہݨے نبی سئیں کوں سݙ مریسن۔ سوہݨا نبی، تیݙے امتی کوں دوزخ گھدی ویندے۔ حضور سئیں فرمایا، میں اٻاہلا اٻاہلا ٹر تے ہوساں۔ فرمیساں، فرشتے رک ونڄو، کیݙے گھدی ویندو میݙے دیوانے کوں؟ سئیں، ایندا میزان کیتے سے، نیکیاں تھوڑیاں ہن، گناہ زیادہ ہن، ہݨ اینکوں دوزخ گھدی ویندوں۔ فرمائے نے، مالک ہا کائنا، تولݨ پہلے کھڑ ڳئے۔ ایمان نال آکھو ہاں یار، واروں جو تھیندا پئے، آپے ہوندے واروں والا ہوں یا نہ والا ہوں؟ یارو، جے اگر دیرے تے ٻہوں تاں آواز اچا ہووے، اگر اساں گلہ کرݨا ہووے، مندا کڈھݨا ہووے تاں آواز اچا ہووے۔ تے جݙاں آکھو حضور دے ناں تے سبحان اللہ کرو تے ول ہولے ہولے الاؤں، چس نہیں بݨنی۔ خدا دی قسم منینداں جو گرمی ہے، جے اڄ والی گرمی چا برداشت کیتو، اللہ محشر دی گرمی کنوں بچا چھوڑیسی۔ حضور سئیں فرمیسن، میں ہم کائنا تے ایویں تولے وچ آ، ہݨ میݙے سامݨے تولو۔ فرمائے نے، او آکھیسن، سوہݨا، اساں تاں رب دے حکم دے پابند سے۔ آپ آکھیسن، اللہ سئیاں، تئیں نہ آکھیا جو اتنی ݙیساں جے تئیں راضی نہ تھیویں بس کائنا کریساں۔ ولا ہݨ راضی کر۔ فرشتے کوں حکم تھیسے۔ اللہ سئیں فرمیسے، فرشتو، جیویں میݙا یار آہدے اونویں کرو۔ سبحان اللہ۔ جیں ویلے عمل تلسن تے او تاں پہلے تولی کھڑے ہن، ہݨ ہی تولے نے، نیکیاں تھوڑیاں ہن، گناہ زیادہ ہن۔ ولا سرکار کوں آکھیسن، سوہݨا، اڳے رہی تاں تولے سے۔ فرمائے نے، کھڑو ہک نیکی رہ۔ میݙے آقا کریم جیب مبارک وچوں ہک پرچی کڈھیسن، نیکیاں والے پلڑے وچ جو رکھیسن، فرمائے نے، نیکیاں ودھ ویسن، گناہ گھٹ ویسن۔ اللہ سئیں آکھیسے، نبی دا عاشق ہے، کوں جنت گھن ونڄو۔ جیں ویلے فرشتے آکھسن، آ تے گھن ڄلوں، آکھسے، کھڑ یار، والضحیٰ دے چہرے والے محبوب جو آیا کھڑے نا، شکریہ ادا کراں چا۔ آکھیسے، سوہݨے منہ والا، میݙے رب دی سونہہ والا، سئیں میں ڄاݨداں میݙیاں نیکیاں وی ہن، میݙے گناہ وی ہن، سئیں کیویں کرم فرمائے وے، میکوں دوزخ کنوں بچائے وے۔ فرمائے نے، میݙا دیوانہ جیڑھا کجھ منہ کنوں الیندا ہاویں، فرشتے کنوں لکھویندا ہاویں، جیڑھا توں دل دے وچ درود میں محمد تے بھیجیندا ہاویں، او ول میں محمد کنے ڈائریکٹ پڄیندا ہاویں۔ اے تیݙا درود ہے، لکائی ودا ہم، جݙاں اوکھا ویلا ہوسے ݙیکھ لیسیں۔ حضور دے رنگے ہوئے، ہک درود تاں کم ہوسے، تے اتھاں 100 دفعہ جو سبحان اللہ آکھیں تیکوں کائنا پکڑسے۔ حضور سئیں فرمائے، یا تاں میکوں ڳولیجو حوض کوثر تے، یا ڳولیجو میزان تے۔ تریجھا فرمائے نے، ولا پل صراط تے ڳولیجو۔ سئیں اتھ کیا کریندے کھڑے ہوسو؟ فرمائے نے، جتنی نبی 1 لکھ تے کئی ہزار ہوسے، سارا پل دے پار ہوسے۔ ہر نبی پاروں ممبر تے سوار ہوسے، ہک تہاݙا نبی مٹھا محمد ممبر تے بے قرار ہوسے۔ فرمائے نے کل نبی پاروں منبر سہیسن، رب دی ݙتی عزت چھکیسن، میݙے کیتے منبر نیر وہیسن، میکوں امتی آرام نہ ݙیسن، میں پل دے پرلے پاوے کنے قیام کریساں، نگاہ امت ݙے رکھیساں، پیریں بھر کھڑ پکریساں، رب سلم امتی، رب سلم امتی، ربا میݙی جنج دی خیر، ربا میݙی جنج دی خیر۔ فرمائے نے جݙاں میݙے منہ وچ خیر خیر ہوسے، امت ایویں ٹرسے جیویں جنت دی سیر ہوسے۔ حضور دے دیوانے، حضور فرمیندن، اے ترائے مقام ہن جتھاں میں محمد کوں ڳلیجو۔ علماء فرمیندن، یار قیامت والے ݙیہاڑے ݙکھیجو، نہ امت میزان تے مکسے، نہ حوض کوثر تے مکسے، نہ پل صراط تے مکسے۔ میݙا مٹھا محمد اتھائیں موجود ہوسے، اتھائیں موجود ہوسے۔